کوہ سلیمان پہاڑ تمن قصرانی رن چاڑی۔ محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، خطرناک رستے ہیں۔ اے دوستو لنٹر کوئی نہیں۔ اے گہرے کھائن، حادثات دا خطرہ ہے۔ اے دیکھو روڈ، دشوار رستے، مشکل رستے۔ ریسکیو والے نہیں آ سکدے، موٹر سائیکل نہیں ونج سکدا، بندہ پیدل نہیں ونج سکدا۔ جلے بارشیں تھیندن، عوام کو مشکل دا سامنا ہوئے۔ تمن قصرانی عوام پریشان ہے، اگر روڈ بن ونجے، بلوچستان دا سفر آسان تھی ویسی، روزگار دے مواقع پیدا تھیسن، رونقاں بحال تھیسن۔ اتھاں ہسپتال کوئی نہیں، کوئی چیز کوئی نہیں۔ خدا امان دیوے، جلے مریض نیونا پوے، رستے چ مریض جان دی بازی ہار ویندے، اتنی سہولیات کوئی نہیں۔ لوگ شودے کھٹنے تے جنازے کو چائی ودن۔ خدا دا نام منو، ایں روڈ کو بناؤ، ایں روڈ دے بنن بہت سارے فائدے تھیسن۔ ٹھیک ہے، اساں منیندے ہیں، کوہ سلیمان پہاڑ دا علاقہ ہے، لیکن اتھاں انسان ہیں، اے ووٹ ڈیندن، تساں ووٹ گھندے ہو، ووٹ گھن آسان ہے، لیکن کم کرن مشکل ہے۔ اساں کوریج کرن آئے ہیں، سب عوام دی ہمدردی گھن آئی ہے، کوریج کیتی وینے۔ دوستو، روڈ بن گیا، میں کو امید ہے بلوچستان سفر آسان تھی ویسی، پورا علاقہ خوشحال تھیسی، بہت سارے مسئلے دا حل تھی ویسی۔